السلام علیکم۔ تو سنگت، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ طبیعت ٹھیک ہے؟ امید کرینداں سارے بھرا ٹھیک ہوسو۔ اچھا جی، میں ہاں محمد خلیل چوہان۔ تے اڄ آیا اپݨے کیتے نویں ویڈیو گھن تے۔ یا سنگت، امید کرینداں سارے بھرا ٹھیک ہوسو، خیر صلا، پردیس آلے، دیس آلے، وطن آلے، علاقے آلے، چک آلے، وستی آلے، پنڈ آلے۔ تے اپݨے چینل کوں جیڑھا نواں ہے تاں گھنٹی آلے بٹن کوں سنگت زور ݙیوݨے، تاکہ جیڑھی آوݨ آلی ویڈیو ہے بھراویں کوں مل ونڄے۔ اچھا تاں سنگت، اڄ دا ولاگ ہے جو بھئی پنولا بھر تے اساں نکلے ہاسے، تہاکوں پتہ ہے پچھلی ویڈیو تساں ݙٹھا ہوسے۔ تے اڄ اساں الحمدللہ پنجاب آ ڳئے ہاں، ترنڈہ محمد پناہ، تے ہݨ ٹائم ہے سویرے 8:30 تھیوݨ آلے پئے ڳیا۔ تے اللہ تہاݙا بھلا کرے، رات کم پٹی رہ ڳئے، کل ہی کم پٹی رہ ڳئے ہیں۔ اڄ ترنڈہ محمد پناہ پہنچ ڳئے ہیں، اللہ خیر رکھے۔ شام کہیں ٹائم ہارون آباد پُڄسوں ونڄ۔ تے تہاݙی زندگی دی خیر ہووے سنگت۔ جیڑھا جیڑھا بھرا اپݨے چینل تے نواں ہے، او سبسکرائب کرݨا ہے، باقاعدہ ویڈیو کوں شیئر کرݨا ہے، لائک لازمی کرݨا ہے، فیس بک پیج تے فالو کرݨا ہے۔ اچھا جی، تے ڄلدے ہیں آپاں ولاگ آلے پاسے۔ سنگت، پنجاب دے نظارے اور ہن والا۔ ماشاءاللہ، ݙیکھ ہریا بھریا علاقہ، فصل، مقصد ہے کھیت وغیرہ تھی ڳیا، سبز علاقہ ہے، سرسبز علاقہ جیں کوں آکھدے نا، ایویں ہے۔ تے ترنڈہ محمد پناہ ٹپ آیوں، اللہ خیر رکھے، اڳوں ایہو چنی ڳوٹھ آوݨا ہے، ولا احمد پور ہے تے نور پور تے خانقاہ شریف تے ول مسافر خانہ تے ولا او سمے سٹے آلی نہر کنوں آپاں پھرݨا ہے۔ ٻیا ہوں سارے بھرا ٹھیک ہوسو؟ اے سئیں ترنڈہ محمد پناہ دا علاقہ، ماشاءاللہ، فصل ہن، کپائیں، کماند۔ اے چاچا چوری کماند ٻکریاں چھوڑی کھڑے، کیویں؟ او والے او چاچا کماند چروائی ویندے نی، اوئے۔ اچھا سنگت، تہاݙی زندگی دی خیر ہووے، اللہ تہاکوں نیکی ݙیوے، عمر دراز ہووے۔ تے بس ایویں چلدے پھردے جیڑھا نا یاد آ ڳیا، میں کہیا ویور اپݨے سوچے سن جو بھئی نویں ویڈیو نہ آئی، تاں میں کہیا اپݨے بھراویں کوں اساں نویں ویڈیو ݙکھا ݙیندوں، ایندے وچ کوئی مقصد اے کائنی۔ واہ سنگت واہ، اپݨی ݙوجھی گݙی امدی پئی پچھے تے ودی ہو، TLZ 129، آئے ہوئے۔ اے TMC 129، او TLZ 129۔ ٻیا سارے بھرا ٹھیک ہو؟ طبیعت ٹھیک ہے وے سنگت؟ خیر صلا امان۔ اچھا تے سنگت، اپݨے چینل کوں سبسکرائب لازمی کرݨا ہے، ویڈیو کوں زیادہ زیادہ شیئر کرݨا ہے، تاکہ ویڈیو جتنی مقصد ہے چلسے، جتنیاں تساں ساݙے نال محبتاں ونڈیسو، اساں ہی سنگت نال محبتاں ونڈیسوں، ولاگ بݨیسوں، نویں نویں ولاگ سنگت نال شیئر کریسوں۔ تے یار بھرا اساں نال مقصد ہے تعاون کریندے ہن، اساں بھراویں نال کروں۔ تے ٻیا ڈھیر سارے مقصد ہے بھرا، کوئی دیس اچ ہن، کوئی پردیس اچ ہن۔ جیڑھے پردیس اچ ہن تاں اللہ انہیں کوں زندگی ݙیوے، جیڑھے وطن تے ہن تاں اللہ انہیں کوں زندگی ݙیوے۔ ݙیکھ ݙیکھ استاد دے کم ݙیکھ، واہ واہ تیݙے استاد آ۔ اللہ تیکوں جنت اچ جا ݙیوے۔ پالو توں ہیݙو امدا پیا، جیلے گاݙی والے ہارن ݙتا پئے، میں ہیݙو کراسنگ اچ وڑدا پیا، ولا استاد کوں ہیݙے سٹ ماری اس کیڑے ہاں۔ استاد جی مہربانی کیتی کرو یار۔ اچھا تاں سنگت ملدے ہیں اڳلے ولاگ اچ۔